السلام علیکم، امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اساں تساں دساں ایک ایسی غار ہے جس نے اندر بندے جانے تے غائب ہوئی جانے۔ مکی پتہ لگا تے میں سوچیا تساں کی دسیا جائے۔ تے اللہ خیر کرے، جلساں تے تساں دساں۔ اج نا جڑا ولاگ ہے وہ میں اپنی زبان چ کرنا لگیا۔ اس نی وجہ ہے کہ ماڑے بہت سارے چاہنے آلے سن جڑے آنے جی اپنی زبان چ کرو۔ تے انشاءاللہ جلساں تے میں اندر جائی تے تساں کی دساں کہ واقعی گل صحیح ہے کہ نہیں۔ تے چلو جلنے آں، اللہ خیر کرے۔ الرحمن الرحیم۔ اساں آئے ساں جناب، جمعہ شمعہ پڑھیا تے ساڑے چکسواری اور خطہ آزاد کشمیر نی بڑی شخصیت ساجد عزیز قادری نال ملاقات ہوئی ہے۔ تے میں کیوں نہ تساں کی انہاں نا پیارا جہا کلام سنایا جائے۔ باقی اپر وی جلساں، لیکن پہلے اس نے اپنے بھائی کولوں جناب عالی کلام سننے آں تے تکنے آلے جناب عالی کلام سنانے آں۔ بسم اللہ۔ جی بالکل جناب عاقب صاحب، تساں نے سارے تکنے سننے آلیاں کی میں خوش آمدید آخنا آں اور ریکویسٹ کرساں کہ جتنے دوست اساں کی یوٹیوب پر تکنے ہن، او لازمی اس خوبصورت چینل کی سبسکرائب کرو، فالو، لائک وغیرہ کرو، چونکہ اپنے علاقے نیاں خوبصورت ویڈیوز وغیرہ بنانے ہن۔ حضرت میاں صاحب عارف کھڑی نے ایک دو شعر، چونکہ اساں اس ٹائم کھلتے ہیں جناب دربار عالیہ دلڑ شریف۔ حضور میاں صاحب عارف کھڑی نے ایک دو شعر میں تساں نے تکنے اور سننے آلیاں نے سامنے پیش کرساں۔ ہو اے سلطان حسن دی نگری، او تیرا راج سلامت تیرا، او میں پردیسی عاجز بندہ، عدل کریں کجھ میرا۔ تے ملکاں وچوں ملک جے سوہنا جس دا ناں کشمیر اے، کھڑی ملک وچ وسدا یارو، میرا دمڑیاں والا پیر اے۔ تے رونق میلے گلاں باتاں، رونق میلے او گلاں باتاں، درشن شام سویرے، یاراں نال بہار فریدا، او یاراں باجھ اندھیرے۔ اساں جی پہنچی آں بالکل اپنے مین پوائنٹ پر، روڈاں ختم ہوئی گئیاں تے ہن اس میں پیدل جلساں۔ تے ماڑے بھائی آنے جی گھنٹہ لگنا، تے آں جی 20 منٹ لگنے، تے میں نے کہ پیر 10 منٹ لگنے۔ تے تساں کہنے کتنے منٹ لگنے، اساں تے جلنے آں۔ تے تکنے گھنٹہ لانا، 20 منٹ لگنے۔ اج جو ساڑے نال تے نال وزٹ کرنے آں، اگے پچھے ماحول چیک کرو۔ 2 بجے 40 منٹ ہوئی گئے جی۔ 2 بجے 40 منٹ تے 3 بجے میں آخیا اپر اساں دے بھائی دا گھنٹہ دے 20 منٹ پانے نے۔ تے باقی اج جو نال مٹھی مٹھی، یہ تکو ہلا ماشاءاللہ کتنا سوہنا سوہنا علاقہ، کتنے سوہنے سوہنے جناب پودے درخت ہے۔ یہ سنے سنے، سنے سنے کہڑے پاسے بولنا۔ تقریباً 3 منٹ ہوئی گئے نا، تے اجے ادھا رستہ بھی طے نہیں ہویا، تے اجے او اوپر جاساں۔ تے تکنے آں، بارے ایک بڑا سوہنا منظر ہے، تکو نکے نکے راہ، تے ماشاءاللہ آر پار چیک کرو ہلا، اے تکو کتنے کتنے سوہنے بوٹے۔ تے باقی گلے مٹھے مٹھے۔ پچھلی وار میں آیا سا تے مکی مور لبھے سے راہ چ بڑے بڑے سوہنے۔ تے یقین کرو دل خوش ہوئی گیا، تے ہن مزید جلنے آں۔ تے جس طرح جس طرح اپر جانے لگے آں، یقین کرو کہ دلاں نی دھڑکن تیز ہون لگی ہے کہ کیہو جہا منظر ہوسی، کیا حساب کتاب ہوسی۔ تے آج جو مٹھے مٹھے جلنے آں، اللہ خیر کرے۔ تے اے چیک کرو ہلا۔ جی، تقریباً 5 منٹ ہوئی گئے نے۔ تے مڑے نے حالات تو کافی ٹائٹ ہوئی گئے نے، پچھنے آں۔ ہاں جی۔ ہاں جی، آرام سے جانے کی کوئی پرابلم نہیں، پہنچی۔ کتنے منٹ ہوئے نا؟ آدھا گھنٹہ۔ 5 منٹ جی۔ آرام آرام نال جلنے آں۔ چلو۔ اساں بہت سارا۔ اے ساڑے تکو بھائی را جان لگے نا، اللہ خیر کرے، ٹائم نال پہنچی جلا۔ اپر تساں کی یار وی دسنے آں۔ تکو موڑے ساڑے چڑھنے لگے نا اپر۔ می پچھا چھوڑی گیو ظالمو۔ لے جاؤ میکی وی نال۔ تقریباً جی 10 منٹ ہوئی گئے۔ ادھا رستہ طے کیتا ہویا تے ساہ چڑھی گیا، تھوڑا ساہ گھنساں۔ پھر میں ٹھپڑے اپر جاساں، پر بیک سائیڈ تساں چیک کرو ہلا علاقہ نا کتنا سوہنا منظر ہے۔ او ایڈے سوہنے سوہنے پہاڑ، اے تکو ہلا۔ دل کرنا اتھے ٹکے رہواں۔ او پاروں ٹری آئے اساں۔ او سامنے چیک کرو ہلا۔ او چٹے گھراں کول ٹرے ٹرے آئے مٹھے مٹھے۔ یقین کرو ساہ کھلی گیا۔ اجے ادھا رستہ پر رہنا وے۔ تے جیہڑا سن گھنٹہ، اج میں 2 گھنٹے لگسن۔ آئی جاؤ مٹھے مٹھے۔ تے تساں دسنے آں جناب۔ کوئی موڑ شوڑ لبھا او وی دساں۔ کوئی کوئل شیل لبھی او وی دساں۔ دعا کرو کوئی شیر ہی نہ کدھر آئی جائے۔ آئی جاؤ۔ اچھا جی، ساڑے سفر وچ ساڑے نال عاشق موجود ہے۔ اساں نا ساہ پھلی گئے، سامان وی چکیا، اسی پتہ ہی کوئی لگنا، فون اپ کال لگی ہے مٹھی مٹھی۔ کوئی سمجھ نہیں سی لگنی، تکو ٹکیاں کسے چنا لگے آ۔ اساں نی سانس ہی پھلی گئی ہے۔ تے باقی ماشاءاللہ تساں تکو موسم بڑا سوہنا آئی گیا۔ تے اللہ خیر کرے۔ ادھا سفر ساڑا طے ہوئی گیا۔ قدیر صاحب کیا بانے والا؟ او اوکھا راہ جی۔ اچھا جی۔ جان وی ماڑی ہے، بڑا اوکھا راہ۔ تکو ہو۔ چلو اللہ خیر کرسی۔ جی۔ مارے مٹھے مٹھے جلنے آں۔ تکو ہلا، ماشاءاللہ۔ بڑا سوہنا جی منظر۔ تے باقی جلنے آں مٹھے مٹھے۔ پجی گیا، پجی گیا، آدھا جی۔ آنے ساڑے بھائی را ادھا پہنچی گئے۔ لیکن میرے خیال چ ادے مزید ہاف این آور لگسی، اساں مزید پہنچساں۔ تے غار کی تساں چیک کراساں، انشاءاللہ اللہ خیر طرفوں خیر ہونی چاہینی ہے۔ تے غار نے اندر وی جاساں، تے اس نی وی اللہ خیر کرے ویڈیو بناساں۔ باقی چیک کرو ہلا، ماشاءاللہ جی، ویو چیک کرو، باقی گلاں چھوڑو۔ تقریباً ادھا رستہ طے ہوئی چکیا ہے۔ سارے مڑے اگے پہنچی گئے تے میں پچھے چھوڑی گئے کلا ظالم۔ تے پارٹنر ماڑے اگے اگے، انہاں نے پچھے میں نیتی ہے نماز۔ نماز کے مطلب کہ انہیں فالو کرنا لگے۔ پر رستے بڑے مزیدار جی، انہاں رستیاں چ میکی مور لبھا سی، بڑا پیارا سی ماشاءاللہ۔ تکو ہلا درختاں نی چھاں چھاں کتنا سوہنا منظر لگنا۔ دل کرنا اتھے ٹکے رہواں پر نہیں نا۔ اٹا پچھنے آں نا کیا حال آ، حال احوال۔ ہاں جی سرکار، کیا بانے والا؟ حال بہت نازک ہے۔ نازک۔ اساں دو جنے پچھے رہ گئے ہاں۔ باقی او اسیں دسنا سی۔ عاشق صاحب کال لگی ہے۔ اگے پہنچی گئے، اساں جناب پچھے رہ گئے ہاں جی۔ باقی آخری سٹیج دسنے نا۔ لاسٹ سٹیج مطلب او نہیں کہ سمجھی گئے ہو۔ مطلب ہے کہ آخری موڑ ہے، پھر انشاءاللہ اساں اپر پہنچی جاساں۔ تے تساں خوبصورتی انجوائے کرنی ہے۔ کیا تساں آواز نہیں سا اسی موڑا نی، پر ماشاءاللہ جی ہن آیا آخری موڑ رہی گئے۔ ٹھیک ہے، پھر اپر جلساں تساں کی۔ جی اساں تقریباً اپر پہنچی آئے ہاں تے تھوڑا ریلیف ملیا ہوا ہے۔ تے مڑے تکو ہن ریسٹ کرنے لگے نے۔ اے تکو ہن، اے اگر اپر اچھنا تے تساں کی اس نا پھل وی لبسی۔ علی صاحب کیا کھانا چاہنے ہو؟ میں آں جی بہت سکون آیا جی، تھوڑا جیڑا ماڑا ڈنگا ہے لیکن بہت ہی مزہ آیا۔ اے دنیا جی باٹراں کول تکو ہن انجوائے کرنے لگے۔ ماشاءاللہ جی۔ چس آ گئی ہے، چس۔ رلتے گئے پر چس بڑی آئی۔ چس بڑی آئی۔ چس بڑی آئی ہے جی۔ ادھر جلے آ قدیر صاحب کولوں انہاں پچھنے آں۔ ہاں جی قدیر صاحب، کوئی ساہ لبھا اپر چیز ہے؟ ساہ لبھا جی، تھکاوٹ ساری دور ہوئی ہے، قسم اپر اچھی ہے۔ تکو ہلا، اپر آیا ماشاءاللہ، پھل وی لبھا۔ تے اے تکو جناب ریفریشمنٹ وی آندی ہے مڑیاں۔ تے ہن جلساں تساں کی جیڑا مین مقصد سی میں اتھا بلایا، سارے جے تکنے لگے ہو۔ اللہ خیر کرے، جلنے اندر تے تساں کی زیارت وی کراساں تے غار نے اندر وی کھڑساں، باقی اندر جلنے تے پھر تساں باقی معاملات دسنے۔ تکو ہلا، اے اندر دروازہ ہے، اندر مسجد ہے، اتھے سے جلساں باقی تساں دسنے کچن کہ جیڑے لوگ اتھے اچھنے، مثال طور پر کوئی چھٹی دا دھیاڑا ہے، انہاں واسطے چولہا ہے۔ تے اے تکو ہلا، ماشاءاللہ جی، تندوریاں ہن جی۔ تے باقی ساز و سامان وی اندر، برتن شرتن وی ہن۔ تے جلنے آں مسجد نے اندر، تے ابو نگار اسی دسنے آں تے کیا حقیقت ہے۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ویو مسجد نا چیک کرو۔ اے تکو ہلا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اچھا جی، اے مسجد ہے۔ باقی تساں کی انشاءاللہ، انشاءاللہ غار نے اندر وی کھڑساں۔ تے تکاں ہلا۔ کھانے پینے طرح لے نا۔ او دور دے باہر دسو جی۔ کیڑی گل ہے؟ تکو ہو ماشاءاللہ جی۔ چلہ گاہ، اللہ خیر کرے، اس نے اندر غار ہے۔ تے آخنے کہ جڑا بندہ اس غار نے اندر جانا، واپس نہیں مڑنا۔ اللہ پاک خیر کرن کہ میں جاں تاں مڑی چھاں۔ تے جے میں واپس نہ آیا تے کیمرہ ماڑا تو چائی کھڑے۔ تے باقی جلنے آں۔ ساجی کوئی سبحان اللہ، اے تکو ہلا۔ اے ہن میں غار نے اندر جاساں۔ تے اللہ خیر کرے، ماشاءاللہ۔ تکو ہلا، سبحان اللہ، ماشاءاللہ۔ چلا کاج پہنچی۔ پچھوں بٹن مارن لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے میں پہنچی چکی ہاں غار نے وچ۔ تے اللہ خیر کرے، جس چیزا نا میں تساں نال وعدہ کیتا سی تے پورا ہوئی گیا ہے۔ تے غار نے اندر موجود ہاں، جس چیزا نا میں تساں دسنا لگیا سا، سرکار او پار غار ہے، تکو ہلا۔ ماشاءاللہ، سبحان اللہ، اے سرکار اے چلہ گاہ سی۔ تے لوگ زیارتاں واسطے اس نے اندر جانے سن، پر اللہ نا حکم سی، غائب ہوئی جانے سن، واپس نہیں اچھنے۔ لیکن او جگہ ہے جتھے اساں بیٹھے ہاں، اتھے تک اساں کی اجازت ہے، اساں اچھی سکنے ہاں، دعا مانگی سکنے ہاں، نوافل پڑھی سکنے ہاں۔ باقی اگر ویڈیو چ کوئی بھی غلطی کوتاہی ہوئی تے اللہ پاک معاف فرمائے۔ تے باقی تساں کی انشاءاللہ امید ہے کہ ولاگ پسند آیا ہوسی۔ ساہ ماڑی پھلی گئی کیونکہ کافی لمبا ہائیک کرتا ہے، ماڑے نال موجود ہن، قدیر ہن، ماڑے بھائی ہن، فیضی بٹ ہن، تے کیمرہ مین اسی دسنے آں علی گجر چکسواری۔ تے اللہ پاک ساڑا جڑا ولاگ ہے، اس نے کوئی غلطی کوتاہی معاف فرمائے۔ تے باقی تکو ہلا، ماشاءاللہ، سبحان اللہ، تقریباً 20 فٹ لمبی غار نے اندر اساں بیٹھے ہوئے ہاں۔ تے اے جڑی چلہ گاہ ہے، مصلے سے دسنے سن۔ اللہ کول دعا ہے کہ اللہ پاک ساڑا جڑا اتھا اچھنا قبول فرمائے، غلطی کوتاہی معاف فرمائے۔ تے باقی غار نے باہر چلے آں۔ تے تساں کی انشاءاللہ سراؤنڈنگ بھی دساں، اللہ خیر کرے۔ اگے پچھے نے جو واقعات نا، تے مناظر او بھی دسنے آں۔ چلو جلنے آں، باہر آئی جو۔ باقی اے تکو ماشاءاللہ زیارتاں مکمل کری تے غار وچوں باہر اچھنے لگے۔ تے ماشاءاللہ اللہ حاضری قبول فرمائے۔ تے اگر کوئی بھی غلطی کمی پیشی ہوئی گئی، معاف کرے جی۔ اللہ پاک معاف فرمائے۔ تے اے سرکاراں جناب نے وسیلے نال اساں اتھا موجود ہاں۔ تے اساں کچھ بھی نہ، اساں زمین نی خاک ہاں۔ تے اللہ پاک کول دعا کہ جڑا نا اللہ پاک ساڑی حاضری قبول فرمائے۔ امید ہے کہ تساں اندر گئے ہوسو، تساں کی بھی روحانی کیفیت حاصل ہوئی ہوسی۔ باقی یہ دروازہ بند کرنے آں۔ تے اچھا جی، دربار متعلق یہ گل آخی جانی ہے کہ جڑا جس بندے نی شادی نہیں ہونی تے اسے دربار پر اچھے تے اے جڑے کولے پے ون اے لے تے اللہ خیر کرے کہ اللہ خیر کرے شادی ہو جانی۔ باقی تکو ہلا ماشاءاللہ جی کلولیاں پئیاں۔ اے لوگ جڑی جی کولے رکھی گئے نا اپنی۔ اچھا، کولے او رکھی تے جانے جس نی شادی ہوئی جانی ہے۔ او اتھا سن جی کوئی اپنے منتیں تے چاڑھی ہونے۔ تے باقی تکو ہلا ماشاءاللہ، اے تکو کرولیاں، اللہ خیر کرے، اے تکو لوٹے۔ اے لوگ جس کسے نی منت پوری ہونی ہے، او اتھا چھوڑی تے جانا۔ ماشاءاللہ جی، اے تکو کتنی پیاری کرولی ہے، اللہ خیر کرے۔ تکو ہلا، ماشاءاللہ جی، سبحان اللہ۔ تے باقی اے چیزاں یہ ثابت کر رہی ہیں کہ اللہ نے ولیاں نی جڑی ہے نا نگاہ چ تاثیر ہے۔ تکو ہلا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تے باقی تساں کی اتھوں باہر آلا ویو بھی دسنے آں۔ اے تکو ماشاءاللہ جی، تکو ہلا۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ ہن تساں کی کہہ، اے باہر ہے جی، مور تساں چیک کرانے، اچھو ہلا۔ اچھو، اچھو، اچھو جناب۔ جائے نا جی۔ تکو ہلا۔ اللہ خیر کرے کہ مور بھی دسے اساں کی۔ تے اساں تساں کی دسنے آں۔ چونکہ اتھے بے شمار قسم نے جنگلی پودے بوٹیاں۔ تے اتھی کدرا بولنا میں، پر میں دسیا نہیں، پھر جلے کدرا دسیا تساں کی دساں۔ تے باقی تکو ہلا، ماشاءاللہ، یہ مسجد بھی ہے اتھے۔ تے جڑے بندے اتھے اچھنے، اللہ خیر کرے، اللہ رسول کی یاد کرے، نماز پڑھن۔ تے آباد مسجد ہے۔ تے امید ہے کہ تساں کی اج نی ویڈیو بہت پسند آئی ہوسی۔ تے نکی جی ریکویسٹ ہے کہ جڑے نویں اچھنے والے بندے ہو، چینل کی لائک، سبسکرائب کرو۔ تے تساں جڑا لائک سبسکرائب ہے، اساں نی حوصلہ افزائی کرنا۔ مزید بھی انشاءاللہ تساں کی اس طریقے نال ولاگ نال شیئر کرساں۔ تے اللہ خیر کرے۔ تکو ہلا، ماشاءاللہ، ساڑا سوہنا کشمیر۔ تے اس سائیڈ تکو منگلا ڈیم ہے۔ تے باقی چلہ گاہ وی تساں تکی ہوسی، تساں اندر گئے ہوسو ماشاءاللہ۔ تے ہن باہروں تساں دسی ہونے آں، اللہ خیر کرے۔ اے چلہ گاہ ہے جتھے اساں اندر گئے ساں، دعا منگی ہے اللہ پاک کولوں، تے گناہ نی معافی بھی منگی ہے۔ اے مسجد بھی ہے اتھے جناب۔ تے تکو ہلا ماشاءاللہ بڑا سوہنا جناب جی منظر ہے۔ تے باقی اس ویڈیو نا اختتام کرنے آں، اس ولاگ نا اختتام کرنے آں۔ امید ہے کہ تساں کی اج نا ولاگ کافی پسند آیا ہوسی۔ کوئی غلطی کوتاہی ہوئی تو معاف کرے، کیونکہ سرکار در پر آیاں کوئی پتہ نہیں ہونا، کوئی انسان غلطیاں نا پتلا ہوئی جانی ہے۔ تے باقی اگر ولاگ پسند آیا تو لائک سبسکرائب کری اوڑو، اپنے تکنے آلیاں کی، دوستاں، بھیناں، بھراواں کی شیئر کری اوڑو۔ تے اللہ سوہنے نے حوالے۔